أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها، والقمر إذا تلاها، والنهار إذا جلاها، والليل إذا يغشاها، والسماء وما بناها، والأرض وما طحاها، ونفس وما سواها، فألهمها فجورها وتقواها، قد أفلح من زكاها، وقد خاب من دساها. صدق الله العظيم. اے جو مروچی نوکیں درس ایں، اے درس سورۃ الشمس ایں۔ سورۃ الشمس مکہ نازل بوت، ترتیب لحاظ 91 نمبر سورت ایں اور نزول لحاظ 26 نمبر ایں۔ ایشی ٹوٹل 15 آیتاں اور یک رکوع سرا مشتمل ایں سورت ایں۔ اللہ پاک اے سورت توکا شروعات ہپت چیز قسم وارت۔ ایشی چہ بعد پدا اللہ پاک ہما قسم ورگا چہ بعد جواب قسم دنت۔ اللہ پاک ہر وقت قسم وا گڑا بزاں کہ چیزانی اہمیت بیان فرمائنیت، تاکہ ہما جو گپ ایں، آ گپ سمجھا بیت ایں کہ چچو اہم ایں، ہما میسج، ہما پیغام چچو اہم ایں۔ والشمس وضحاها، قسم روچے اور آئی روشنائی پیلگے، قسم روچے، روچ کہ روشنائی پیلائنیت، آئی روشنائی پیلائنگے قسم انت۔ والقمر إذا تلاها، قسم ماہ وقتے کہ روچے پشتا کیت انت، چیا کہ ماہ روچے تابع انت، ماہ چہ روچا روشنائی زوریت۔ قسم ماہ وقتے کہ روچے پشتا کیت انت۔ والنهار إذا جلاها، اور قسم روچانی وقتے کہ روچ روشنا بنت۔ شنبے، یک شنبے، دو شنبے، یعنی ہمے روچ، پوری ہفتگے ایام، قسم ہمے روچانی، قسم روچے وقتے کہ خوب روشن بیت۔ واللیل إذا یغشاها، قسم شپے وقتے کہ آ چیزانی سرا مان شانیت و چیزاں چیر دنت، چیزاں وتی توکا جاگہ دنت، چیر دنت۔ قسم شپے اور آئیے، یعنی کہ تہار ماہی گو آئیے تہاری و مان پوشگانی، قسم شپے۔ والسماء وما بناها، اور قسم آسمان و آئیے بنائنگے۔ والأرض وما طحاها، قسم زمین اور آئیے چیر گیجگے۔ ونفس وما سواها، قسم نفس گو آئیے بنائنگے، نفس و آئیے درست دارگے۔ فألهمها فجورها وتقواها، کہ پدا ہمیشی ءَ را ما سمجھ دات بدی ءِ اور پرہیزگاری ءِ، یعنی نفس ءِ پدا سمجھداری اور اشی ءِ بدکاری، کہ نفس چی خرابی کن، چی شری کن۔ اللہ پاک اے درسیں چیزانی قسم ورگا انت۔ نفس ءِ پدا کہ آرا شری و خرابی دوئیں یعنی چیز گون انت، یا تو نفس شر بی یا خراب بیت۔ تو انچو قسم ورگا چی بعد اللہ پاک یعنی جواب قسم ہمیں دیا کہ یعنی وتی نفس ءِ حفاظت بکنت، وتی نفسارا بسنبالت کہ نفس یک بلائیں چیزی، لہذا اشی را چو یلہ مدیت۔ اے گپا یاد بدارت کہ اللہ پاک ءَ مطلب اشیں کہ قرآن توکا مختلفیں چیزانی قسم وارتا۔ اللہ پاک ءَ تکوینی آیت بھی بیان فرمائتا، تشریعی آیت بھی بیان فرمائتگنت۔ کہ آنا تنزیل آیات گوشاں، تشریح آیات گوشاں۔ تکوینی آیت کجاماں؟ جیسے کہ روچیں، ماہیں، استالاں، زمینیں، آسمانیں، یہ جو ندی، نالا، درچک، چارپاد، حشرات، یعنی کیڑا مکوڑا، یہ جو فضائے توکا ہرچی من تو گنداں، یہ جمراں وغیرہ، سمندر، سمندرانی توکے لانچ، چاہے انسان بباں، انسان بناوٹ بباں، چی چی چیز انسان را اللہ بنائینتا، کجام کجام اعضا داتگ انت۔ اور ہمے پیما یعنی سجیں جو چیز انت، یہ سجیں اللہ پاک مطلب اشیں کہ یہ درست تکوینی چیز انت۔ تو سجا اللہ قدرت انت، اللہ حکمت انت، یہ درو اللہ اختیار انت، یہ درو اللہ وجود نشانی انت، یہ درو اللہ وجود علامت انت کہ انسان مطلب اشیں کہ غور و فکر بکنت تو اللہ وجود اعتراف مردمارا نصیب بی۔ ہر گیاہی کہ از زمین روید، وحدہ لا شریک لہ گوید۔ یعنی اگر یک کاہے بھی ردی تو آ بھی توحید اقراری انت۔ ہما کاہ بھی گوشی کہ اللہ است انت۔ یہ درو تکوینی آیت انت، تکوینی چیز انت۔ و تشریح آیت چی انت؟ الحمد چہ بگر والناس تک ہرچی قرآن لفظ انت، قرآن ہرچی کہ یعنی کہ چیز تو تلفظ کت کنے، تو ونت کت کنے قرآن، تلاوت کت کنے، یہ درو تشریح آیت انت۔ اللہ پاک ءَ انسان ءَ را تکوینی طور پر بنائینت، پدا آئی ءِ سرا قرآن نازل کو، آ تشریح آیت انت کہ او انسان ترا من تکویناً بنائینت، تو اے تشریح آیتانی سرا عمل بکن۔ تو اے جو لفظ تئی سرا نازل بوتگاں، اے جو گپاں تئی سرا نازل بوتگاں، ایشانی سرا عمل بکن۔ آ انسان کہ اے چیزا سمجھیت، تشریح و تنزیلی آیتاں وتی دماغ ءِ توکا جاگہ دنت اور وتی تکوینیت ءِ مقصد ءَ سمجھیت، تو یعنی گڑا پدا آئی ءَ را فل سمجھا گڑا کیت انت، پوری کائنات آئی سمجھا کیت انت۔ اور آئی ءَ را پورے مطلب اشیں کہ آفاق سمجھا کاینت، ہرچی تو بگو آئی سمجھا کیت انت، آئی دیما سجیں چیز وضاحت بنت۔ تو اے سورت ءِ توکا اللہ پاک ءَ شروع ءَ ہفت تکوینی چیزانی قسم وارت۔ تو اللہ پاک ءَ یعنی اے چیزانی قسم وارت۔ تو اللہ پاک مختلفیں یعنی کہ قرآن ءِ توکا اگر تو بچارے، خاص کر اے آخری جز عمہ ءِ توکا وہ سک باز قسم ماں، بے انتہا تو قسم گندے اور اکثر تکوینی چیزانی اللہ پاک ءَ قسم وارتا۔ کدی وقت ءِ قسم، کدی مطلب اشیں کہ جمرانی، کدی گوات ءِ، سمجھتے نا؟ کدی مطلب اشیں کہ روچ ءِ، کدی ماہ ءِ۔ تو اللہ پاک ءَ مختلفیں چیزانی مطلب اشیں قسم وارتا۔ اور اللہ پاک فرمانی، من کہ چیزانی قسم واری، من خالق ہوں۔ من خالق ہوں، من وتی مخلوق ءِ قسم وری، تو ما آئی اہمیت شمے دیما یعنی بیان کئیں۔ اللہ ءِ قسم چیزا را اہمیت دنت۔ اللہ کہ چیزے قسم وا، آ چیزے حقیقت بیان کنت۔ آ چیزے سرا غور و فکر مردما را موقع رسیت۔ تو انسان واسطہ، مسلمان انسان واسطہ جائز نہیں کہ غیر اللہ قسم بوارت۔ اللہ چی سوا مخلوق بہ قسم وارت نہ کنت۔ اجبر اگر بوا تو گناہگار بیت۔ اور اللہ و احکامانی مکلف نہیں۔ سمجھتے نا؟ اللہ وت خالق ہیں، وت را احکام دا، آ و احکامانی مکلف نہیں کہ یکی بوشی کہ اللہ پاک گڑا قسم ورگ جائز نہیں، اللہ سوا گڑا اللہ چاہے دگہ مخلوق قسم وارت۔ تکبر منی تئی واسطہ شر نہیں، بلے اللہ واسطہ شر ہے، زیب داں آئی ءَ را۔ تو اللہ و خالق و مخلوق توکا فرق انت۔ لہذا اے چیزا مردم ذہن ءَ در بکنت۔ خالق دگہ چیزے، مخلوق دگہ چیزے۔ اللہ خالق ہے، اللہ مخلوق نہیں۔ اللہ پاک شارع یا شریعت بیان کنوکیں۔ آ مکلف نہیں شریعت سرا کہ منی تئی وڑا عمل بکن۔ سمجھتے نا؟ لہذا آ اے چیزاں چی پاک انت۔ آ وتی بندانی، مخلوقانی، کجام بھی ہر چیز چہ قسم بوا۔ آئی واسطہ مطلب اشیں کہ اے چیزانی سرا کوئی پابندی نیست۔ تو اللہ پاک ءَ درساں چی ساری روچے قسم وارت۔ ہمیں روچ کہ صبح در کے بیگا غروب کا، ہمیں روچے قسم وارت، اشی روشنائی در کے روشنائی دیانے روانے تک بیگا تک۔ سولر والا نا جست کم کو روچے روشنائی چیا را گوشاں، ترا گوشی گو۔ کمو جمری دیما کہ آئی سولر کمزور بی۔ کمو کہ آ روچا موسم مطلب اشیں جمری بی، آئی سولر کار نہ کن۔ یعنی آ وشیں کہ ہر رو گرم بہ بات اور گرما چی منی سولر شر کار بکنت۔ تو یعنی روچے قسم اللہ پاک فرمانی، آئی روشنائی قسم انت۔ تو معلوم بو روچے بلائیں روشنائی کہ بلائیں سولر آ را آپ کشک پرمائی، مطلب اشیں کہ سولر یعنی کہ ہمے روچا چہ روشنائی زوری اور پدا ترا آپ دنت۔ اے گپ مرچی چہ ساری، مطلب اشیں کہ وقت و زمان مفسر یقیناً بیان نہ کتا، چا ٹیما نہ بوتا اے چیز۔ نوں مخلوق گندگا انت۔ تو معلوم بو کہ روچے یک بلائیں فضائی، بلائیں طاقتی، بلائیں قوتی، بلائیں ضرورتی۔ سمجھتے نا؟ یک سکیں بلائیں شدت گما انسان ءَ را اشی ضرورت ہے۔ اگر یک ملک نابود مبی تو یقین بکن روچے ذریعہ چی وتی عوام ءَ را وت بجلی دات کنت، چہ حکومت شر کار کنت۔ تو زانے کہ تئی ملک ءَ مطلب شی بجلی کمی تو مخلوقانا سولر بدے، سولر سسٹم بہ بنائیں، سہولت بہ بنائیں، مردمانا بدے، تئی بجلی بل اودا سر نہ بی، اودا مخلوق آسودگ بنت، اودا مخلوق مطلب خوشحال بنت۔ تو گوشے نا اپنی مدد آپ، مرے درے وت سولر بگرت، ہرچی کنے شما وت بگرت۔ ظاہر ہے کہ مخلوق انسان چی کتو کن، عام مخلوق، رعیت، عوام چی کتو کنت۔ تو اللہ پاک فرمائنے قسم روچے اور آئی روشنائی، وقتی کہ روشنا بی، سمجھتے نا؟ ضحیٰ پمیشا گوشا عید الضحیٰ، یعنی عید الضحیٰ میں واسطہ گوشن کہ روشنائیں ٹیم بی عید، یعنی نوں اے ٹیم با عید الضحیٰ را پمیشا عید الضحیٰ گوشن کہ روچے روشنائی پورا جہان آرا روشنا کتا اور پورے یک روشنائی پیلیت۔ تو ہمیشہ روچے روشنائی اشراق نماز وانگ بی، پدا چاشت نماز وانگ بی۔ سمجھتے نا؟ تو اللہ پاک اے ٹیمبانی قسم ورگا انت۔ روچے روشنی قسم اللہ پاک ورگا انت، روچے جندے قسم ورگا انت۔ اے درو تکوینی قسم انت۔ اے اللہ مزنیں نشانی انت۔ سمجھتے نا؟ تو اے گپا بھی یاد بدارے کہ روچ اللہ مخلوقات توکا درستاں چی مستریں مخلوق نہ انت۔ مچی انچیں چیز چہ روچا چی زیادہ مستر انت۔ روچا چی مستریں اللہ پاک ستارہ بنائینتا، سیارہ بنائینتا، روچا چی مستریں اللہ پاک ایٹم بنائینتا۔ تو اللہ پاک کرا مطلب اشیں کہ ہچی چشیں چیزانی کمی نیست۔ سمجھتے نا؟ تو پمیشا بعض مردم گوشی کہ جو سائنسدان ہمانی تحقیق ہے کہ روچ زمین نا چی مطلب اشیں کہ روچ یعنی کہ زمین نا چی 92 ملین دور ہیں اور 1 ملین 10 لکھ ہیں، 92 ملین چچو یعنی گڑا فاصلہ بی۔ سمجھتے نا؟ اور ای بھی گوشاں اگر روچ گندے کم کی 10 درجہ جہلتر بوتیں، مخلوق سگت نہ کو، چہ گرما درو مرتا۔ روچ 10 درجہ برزتر بوتیں، مخلوق چہ سردی سگت نہ کتگت۔ اللہ ہما ذات ہیں کہ ہر چیز را برابر برابر ایر کتا۔ سمجھتے نا؟ روچا را وتی ہما اندازے سرا ایر کتا کہ ای اندازے سرا روچ کہ ایر بی گڑا عوام یعنی گزارہ کاں، مزہ سرا زندگی گوازینی اور شری سرا وتی زندگی گوازینت کن۔ تو اللہ پاک ہمیں پیما یعنی کہ روچا را کتا، ورنہ جہل بوتیں ہر چیز ستکگت۔ تو مخلوق پریشان بوتگت، اگاں برز بوتیں بھی سردی بوتگت، ہر جاگہ برفباری بوتگت اور سجیں دریا یعنی کہ بدتگت انت۔ تو انسان واسطہ دوئیں حالت زندگی گوازینگ مشکل انت۔ سک سرد بہ بی ہم مشکل انت، سک گرم بہ بی ہم مشکل انت۔ تو پدا اے روچ اور اے جو ستاراں برزا، اے سیارہ وغیرہ، اے چچو اسپیڈ اودا حرکت کنا۔ کل فی فلک یسبحون، اللہ پاک فرمانی، اودا ہر یکی وتی چکرے توکا حرکتا انت اور ہمینچو اسپیڈ حرکتا انت کہ گپ نہ بیت۔ سمجھتے نا؟ بلے اللہ پاک وت فرمانی، ان اللہ یمسک السماوات والارض ان تزولا ولئن زالتا ان امسکہما من احد من بعدی۔ اللہ پاک فرمانی، سجیں نظام من داشتا، اگر من اللہ مداری کئے ایشی داشت کنت؟ اے سجا لونجان آسمان توکا، نوں تئی زمین جند وت کہ لونجان ہے، زمین جند اے فضا توکا چو معلق انت۔ سمجھتے نا؟ اے دگہ ہمیں پیم اللہ پاک کئیوں چیز بنائینتگاں آسمان بس انچو اللہ پاک اشانا لونجان کتا۔ اے سجا چون یک نظام چلگا، چچو اسپیڈ اے پر چکر دیگا انت۔ لیکن اللہ پاک فرمان یک روچے ٹکر نہ بیت۔ ادا منی وتی ٹریفک قانون بھی است، سمجھتے نا، ڈبل ڈبل روڈ بھی است اور پورے نظام استاں، پورے ترتیب استاں۔ ڈرائیور آرا چیکو تعلیم داتا، تربیت داتا، آئی آرا ڈرائیونگ سکھارینتا، آئی آ چیچو مطلب شیں کہ لیسن گتا، چیچو محنت گما وتی لیسن آ ڈرائیونگ گتا۔ انگا بیچارہ روچ گاڑی داما، آ روچ گاڑی چپاں، آ روچ بیا کہ دام سیارہ، آ روچ بچا اسی گاڑی ایکسیڈنٹ بوتگاں، آ روچ مرگیں، آ روچ برگر بوگیں، آ روچ گاڑی لپتگاں، تو آ روچ اشانی پولیس و شرطہ انتظار انت۔ تو انداز بجن اللہ نظام نو بچار۔ اودا ہمینچو اسپیڈ سرا کہ ای و ہچ اسپیڈ نہیں۔ ای زام بجن 200 اسپیڈ ببن زیادہ سے زیادہ، ورنہ اکثر 120، 100 یا 80 اسپیڈ۔ لیکن ای دارگ نہ باں، اودا اللہ پاک ای بلائیں ٹریں نظام ءَ را انچو چکر دیگا ایں، یقین بکن کہ مردم حیران بیت۔ یک رندے یک سائنسدانے انچو یک خیالی مشینے بنائینتگ ات دنیا ءَ پیش دارگ ءِ واسطہ، ہمیشی گندگ ءَ مردم حیران بوت۔ آ پیداک ایں، تشے ٹکر ورنا وتی سیدھیں راہ رو، پدا آ کہ تشے نوں ایشی گوں ٹکر ورنا، پدا آ وتی سیدھیں راہ رو، ہرچی وتی سیدھا سیدھا روگا انت۔ حیران بی انسان اللہ ءِ تخلیقاں، اللہ ءِ کاراں انسان ءِ عقل بالکل حیران بیت۔ یعنی ای پیمیں اللہ کہ ای برزا بلائیں کائناتے بنائینتگی، بلائیں کہکشانے بنائینتگی، برزا بلائیں نظامے جوڑی کتا۔ مجال ایں کہ یکی دومی گوں ٹکر برا، یکی دومی راہ بیال بکن، یکی دومی گوما مطلب اشیں کہ چچو سالیں اور قیامت تک ای مطلب یکی دومی گوما ٹکر ورگ ءِ کوئی امکان نیست۔ تو ای اللہ رنگا تو پجا نیارے، انگا تک صرف روے ہو۔ مطلب اشیں برے گشے ما ماہ ءِ سر شتگوں، برے گشے ما پلان جاگہ شتگوں، بلے پدا بھی اللہ را پجا نیارے، اور چی فائدہ؟ مستری چیز ہمیشیں کہ تو اللہ را پجا بیار۔ آ علمی کہ ترا معرفت نہ دا، ای فائدہ چی؟ تو اللہ پاک قسم ورگا انت، والقمر اذا تلاها، ماہ ءِ قسم وقتی کہ روچ ءِ پشتا کیت انت، والنهار اذا جلاها، اور قسم من ہمے روچانی وقتی کہ روچ روشنا بنت۔ مروچی دوشنبے، باندا سے شنبے بی، پوشی چار شنبے بی، ہر روچ بچار روشنا انت۔ ہمے روچانی اللہ پاک قسم ورگا انت۔ واللیل اذا یغشا، اور شپ ءِ قسم وقتی کہ آ چیر بی، یک بلائیں لباسی، چادری، کمبلی بزاں وتر پرو دنت۔ سجیں روچ روشنا ات، شپا بچا کمبلی پری دات۔ سجیں چیز تو روچا دیستہ، نوں شپا تو اش نگندے۔ مرچاں شہرانی توکا بجلی است، مردم انچو نماری۔ یقین کن کوہ جنگلاں تو برو، تو بالکل اودا تہاریا بھی مارے اور اودا شپ ءِ استالا بھی تو وش گندے، ماہ ءِ بھی نظارہ تو وش کنے۔ انچو ترا مزہ داں اودا، ادا و نوں استالانی بھی مزہ شتا۔ مخلوق لوگانی توکاں، چھتانی توکایاں۔ آ دور شو کہ ڈنا مطلب اشیں بشانا جتگو۔ ڈنا مخلوق تلوی سرا نشتگاں تو شپا ہمودا وتی انتظام کتگو۔ پدا شپا درو ڈنا بشانا جتا وپتگ انت، بجلی ءِ نام و نشان نہ بوتا۔ لالٹین ءِ کانچ ہر روچ بیگاہ سپا کتا، ہر رو بتی ءِ وٹ و بتی ءِ تیل و ہر رو گونڈوانا درپک گون بوتا، گاس ءِ تیل ءِ گرگ ءَ شتگاں۔ آ یک الگیں دنیایے ات، وڑ وڑیں دنیا، مطلب اشیں نظام کہ آ دگہ نظامے ات، دوستی استا، محبت استا۔ ہر کسا دومیارا منت کو، بیا منی کرا منند، منی ہمسائگ ببو، بلائیں زمینی داتی، وتی کرا نادینتی، کس کسی مطلب اشیں کہ لالچ و حرص نیستا۔ نوں تو فٹی زمین یکے ببر تئی کشگا پادو کہ فٹی زمین۔ سمجھتے نا؟ نوں مخلوق انچو یکے دومیا چی دوریں کہ گپ نہ بیت۔ نوں مخلوقات یکے دومیا کوئی قدر و عزت نیست۔ نوں بالکل یکے دومی واسطہ یعنی کہ کوئی اہمیت نہ داریت۔ آ ہم دور اتنت، سمجھتے نا؟ یکدم یعنی کہ ہر یکے دومی واسطہ چون ہدوک ات، یکے دومی واسطہ چون غمزدہ ات۔ کجام جاگہ مردمی اگا مرتگا درو مخلوق افسوزیت آئی واسطہ۔ زمانہ چی بعد آئی مردمی دیستی پلانی ہما سال تئی مردم وفات تا، یہ افسوس بوتگنت۔ نوں ہر رو لاش کپتگاں، لاشاں مخلوق گندگایاں۔ اے چہ انا للہ تک لاشانی سرا نوں کس نہ وانی۔ نوں انچیں دورے ات، سنگ دلی، سخت دلی، عجیبیں دورے ات۔ تو اللہ پاک فرمائنگا انت، قسم شپ ءِ وقتی کہ آ چادرا مان پوشیت۔ تو اللہ پاک یعنی کہ شپ ءِ سوگند ورگا انت۔ کہ یعنی شپ ہما چیزیں کہ راحت ءِ واسطہ ایں، سکون ءِ واسطہ ایں۔ اللہ فطرتاً شپارا یک لباسے بنائینتا۔ دومی لفظاں توکا شپ کہتے ہیں بغلا کنو بوپس۔ سمجھتے نا؟ شپ ہمیں واسطہ کہ اگر یک کرانی مطلب اشیں کہ درد گانا بجن، ڈیکو ڈنگراں، ڈیکو بیائے بجن، دگہ چی؟ سمجھتے نا؟ باقی آرا کہ ہستیں، آ خوشحالیں شپا وپتا۔ اللہ پاک فرمانی، "ہن لباس لکم وانتم لباس لہن"، تو آئی لباس، تئی لباس۔ نساؤکم حرث لکم، شپ اللہ پردہ چیز کتا۔ اللہ پاک فرمانی، شپا وتی شما پردہ توکا ات۔ شپ بھی پردہ اور شمارا بھی ما پردہ کتا، مرد و جنانا۔ شما یعنی وتی شپاں راحت گوں بگوازین۔ اللہ پاک ایک نظام بنائینتا۔ تو بہرحال یک بلائیں سکون نظامی، سمجھتنا؟ وجعلنا نومکم سباتا، وپس کہ تئی وابا چی تئی ژندی ختم بیت۔ بوپس کہ شپارا ما پردہ بنائینتا تئی واسطہ، اے اللہ ءِ بلائیں نعمتے کہ انسان شپا بوپسیت۔ ورنہ نوں کجیں؟ نوں پب جیانی زمان آتکا، واب کجیں؟ 4، 4 بجے تک پب جی لیب۔ سمجھتے نا، یکے بارے کجا انڈیا نشتہ کہ کجا نشتہ، ادا کوکاریں، بجاں بکش، بکش، مارو، قتل کرو، مارو، مارو۔ تو حیران چی بوگا ایں، گنوکیں ہوا۔ وتی کمبلک توکا کوکاریں، مارو، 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 بس اجی شپ حالی ہمیشی۔ نوں صوبہ نہ اسکولی، نہ کاری، نہ دندائی۔ چہ سجیں شپ و پب جی کتا، سمجھتے نا؟ سجیں شپ وتی آرام شپ۔ اللہ جو فطرتی بنائینتا شپا بوپسی، نہ وپسی۔ اے فطرت آر وتی تباہی کتا۔ تو اللہ پاک فرمانی، قل ارأیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الی یوم القیامہ من الہ غیر اللہ یأتیکم بضیاء افلا تسمعون۔ او مخلوقاں، شر بچارے، اگاں اللہ پاک ءَ شپارا قیامت تک شپ کتیں، چہ اللہ چی سوا کئے کہ پدا روچی بکشتینی؟ آیا شما گوش ندارے گپ؟ اگر اے شپ ختم مہ بوتیں، ختمی نام مزانتیں، ہمیشہ شپی شپ بوتیں، کئے روچ بر تو آورتگ ات؟ و ہمے پیم اللہ پاک فرمانی، قل ارأیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الی یوم القیامہ من الہ غیر اللہ یأتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون۔ اگر اللہ پاک روچارا روچ کتیں، ختم کنگے نام مگتیں، ہر وقتا روچی روچا، روچی روچا، گڑا شپ کئے آورتگا تئی واسطہ کہ تو سکون و راحت بوتینے؟ تو آرام سرا شپا مزہ بکتین و بپتینے، وتی ژندی کشتیں شپا۔ کئے پر تئی واسطہ شپا آورتگا؟ ترا آیا انگت تو نچارے چیزاں؟ اے بری شپ بی، بری روچ بی، روچیں، شپیں، ناریں، صوبیں، بیگاہیں، گرمیں، جلیں، پدا بیگاہیں، پدا صوبیں، پدا مطلب اشیں کہ مغربیں، پدا شپیں، پدا سرشپیں، پدا عشاءیں، بری گربامیں، بری مطلب اشیں پلانٹیں بے۔ اے چیزاں تو اللہ ءِ مطلب نیمگا ہچ توجہ نہ بے۔ ہچ وڑا تو اللہ ءِ نیمگا مطلب متوجہ نہ بے کہ اللہ پوری نظامی تئی واسطہ جوڑ کتا۔ تو بایدیں اللہ ءِ نیمگا مردم فکر مند بی۔ اللہ پاک فرمانی، منی یک نظامی تئی واسطہ ما آورتا، اے عجیبیں یک نظامی ترا من داتا۔ سمجھتے نا؟ چونیں وشیں نظامی ترا داتا۔ اللہ شپا کاری درو ترہن تو کپاں۔ ورنہ اگر شپ مہ بوتیں، یکے تو وابیں، دومی ما پیپکو زوراں، رزانہ زوراں، کاشیاں زوراں، تئی واب ہراب۔ سمجھتے نا؟ نن پدا ہمدا مطلب اشیں کہ گونڈو لیبا کوکار بجن تو منا من ترا، تئی واب ہراب۔ تو ہرچ وڑ بکتیں ترا وابا نہشتگت اش چیا؟ سجیں روچی روچی نوں آئی وتی واب جتا، نوں ترا کجا وابا کلی؟ لیکن اللہ پاک ءَ شپارا انچو کتا درو بترہت تو ببست۔ درو آرام کنت۔ درو وتی بس لوگانی توکا، وتی ہونڈانی توکا بروت۔ یقین بکن یک بلائیں نظامے، ترا کس ڈسٹرب نہ کن۔ سمجھتے نا؟ تو بہترین وڑیا وتی شپ وپسے۔ تو اللہ وتی نعمتاں، تکوینی نعمتانی منا و ترا بارا فرمائنگا انت۔ سمجھتے نا؟ والسماء وما بناها، قسم آسمانے اور ہما ذاتے کہ شاید چون وش بلند بنائینتا، چون بنائینتا، بغیر پدیانکا بنائینتا، چون خوبصورت بنائینتا، مزین بنائینتا۔ بچار چون گوں اشرا گوں لیٹ و گوں بتی مزین کتا اے آسمان آرا۔ والارض وما طحاها، قسم زمین نے اور ہما ذاتے کہ زمین آرا چیر گیتکا، زمین چیر گیتکا، اشی توکا کوہ بھی ماں، راہ بھی ماں، سمندر بھی ماں، اشی توکا مطلب اشی کہ صحرا بھی ماں، اشی توکا کچک بھی ماں، اشی توکا جنگلات ماں، ہرچی تو بگو اشی توکا مان کتا۔ چے وڑا خوبصورت اے زمین آرا اللہ پاک بنائینتا۔ چو نرم نہ کتا کہ ببوکی تے، چو ڈڈ بھی نہ کتا کہ تو کار کت مکنے۔ اے زمین ءَ تو کار کنے تو بالکل بلائیں زمینی درنگاز کنے، درکارے۔ زمین ءَ تو دراورت کنے کہ کار بکنے۔ اشی سرا کار بکن تو بنگلہ بند اشی سرا۔ اشی سرا تو ہرچی بلوٹ کت کنے۔ چی اللہ پاک چو سخت نہ کتا کہ تو کار کت مکنے، رودی نہ کتگی۔ کم و محنت کن ترا ای فائدہ ہوتی پیش داریت۔ تو اللہ پاک ءِ یک تکوینی نظامی۔ رب فرمانی، ونفس وما سواها، قسم نفس اور ہما ذات ءِ کہ نفس آرا چون بنائینتگی، ہم یکی نفس۔ سمجھتے نا؟ اللہ پاک شر چون بنائینتا؟ انسان را اللہ پیدا کتا۔ انسان را اللہ پاک کجام چیز نہ داتا؟ حسن اللہ داتا، ظاہر حسن، باطن حسن، سمجھتے نا؟ اعضا وتی جاگہ، سمجھتے نا؟ تو ہر اعضا اللہ پاک انچو وتی جاگہ نادینتگاں کہ دنیا کوئی بھی چیزے گوشت نہ کن کہ ای چم ادا مبوتینا برزا بوتینا شترا، یا ای چم ادا مبوتینا گوکا بوتینا خوبصورت بوتگا، نہ، سوال پیداک نہ بیت۔ ہرچی ہمودا کہ جلوہ دا ہمودا اللہ پاکا فٹ کتا۔ کسی بھی چیزا گوشت نہ کن کہ یعنی پونز کم برزتر بوتیں وشترا، یا دپ یعنی کہ پلان جاگہ بوتیں وشترا، نا، نا، نا۔ اللہ ہما وڑ کتا، بس آخری حد ہمیشی آئی خوبصورتی۔ تو اللہ پاک بچار ہرچی ہما جاگہ جنگی ات، ہما جاگہ جتگ انتی، ہرچی وتی ترتیب سرا۔ دوشی یک دوستے میں اتکگ ات، درو زاننتی حاجی آسمی صاحب آرا بلیدہ۔ وقت زمانہ میں مدرسہ بھی گون انو براتی بیماریں، نذیر نامیں، نی دعائے درخواست کتگ ات۔ یعنی گردہ ای خراب انت۔ باز دعائے درخواست کو۔ یعنی تو نو اندازہ بجاں، نو انسان گردہ کہ شر آں و کدی شکر نہ گیت، لیکن ہمیں گردہ خراب آں، ہر وقت ای صفائی لوٹاں، ای بلائیں خرچی، دگہ گردہ ای اگا زورے چچو ترا زر لگی، تک ایشی فٹنگ پدا زر لگی، یعنی گوشگا گردہ ای زورگ، بہا زورگ و فٹنگ تک، یعنی ہما 90 لکھ، 80 لکھ خرچہ ہے۔ تو بچار اللہ پاک مفتا ترا داتگاں و تئی خود بخود ای صفائی بوگا انت۔ بغیر ڈاکٹر تئی گردہ صفا بوگا، تو کدی شکر گتا؟ تو کدی ای چیزے شکر گتا کہ تئی گردانی چون آٹومیٹکی قدرتی صفائی بوگا انت؟ تو معلوم بو اللہ پاک ترا ہمینچو اعضا داتا، ہمینچو تئی تو خوبی داتا، ہمینچو ترا بنائتا، ہما وڑ ترا جوڑ کتا کہ بس انتہا کتا اللہ پاک۔ لیکن نو یک مردمی کہ اللہ شکرا نہ گی، سمجھتے نا، اللہ شکرا نہ گی تو صاف ظاہر ہیں، آئی چیز شکرا نہ گی، نہ وتی چمانی شکرا گی، نہ زبان شکرا گی، نہ گوشانی، نہ دستانی، نہ عقلے، نہ دماغ، ہچ۔ آ سمجھتے آر وچ ضرورت نہیں، سمجھتے نا؟ تو یہ اللہ پاک دنیا توکا ہرچی بنائینتا، گنوک تک بنائینتا، تاکہ ساری مردم گنوکا گندی شکر بگی۔ کور بنائینتا، چمپچ کورا گندا شکر بگراں۔ کھر بنائینتا، گنگ بنائینتا، لنگ بنائینتا، منڈ بنائینتا۔ اللہ پاک دنیا توکا بدرنگ چی بدرنگ تر بنائینتا۔ اللہ پاک دنیا ہر پیم چیز جوڑ کتا تاکہ تو عبرت بگرے، تاکہ تو شکر بگرے، تاکہ تو یعنی بزانے کہ واقعی یا ربا، اگر منا چمپل نہیں بلے آرا پادگ نیست۔ یک مردمی را پادگ نیست، ترا چمپل نیست، فرق بوئی دوئیں گپانی توکا۔ تو رو بازار چمپل زورے ختم، بلے آرا پادگ پر نی۔ آ زمین نا چو کرمے وڑا، چو مارے وڑا بزگ روگا انت۔ تو نا ترا چمپل نی، نو چمپل نی تو نشتگو اللہ ناشکری کنے۔ تو اللہ پاک انچو ای دنیا بنائینتا تاکہ ہر انسان شکر گزار بہ بیت۔ تو اللہ پاک چچو قسم وارت۔ روچے قسم، ماہ قسم، پدا روچانی قسم کہ یعنی شنبے و دوشنبے و سے شنبے، ای وڑے روچانی قسم، پدا شپے قسم، آسمان قسم، زمین قسم، نفس قسم، ای درو قسم وارتن چی واسطہ؟ اللہ پاک ترا بلائیں پیغام دیگا ہیں۔ فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا، کہ میں نفسارا کہ بنائینتا، اشرا بدی و نیکی سمجھ داتا۔ یعنی چو بوت نہ کن کہ تو بوشے کہ ما ہرچی کہیں منا مطلب اشیں کہ ہچ وڑا منارا مطلب اشیں کہ ضمیر نیست۔ نا، نا، ہر انسان آرا ضمیر است۔ آ ضمیر آرا گوشی تو غلط کنگا ہے، آرا ندامت کن ضمیر، ملامت کن ضمیر۔ نو یک مردمی ضمیر آرا پادے چیرا داں، آئی آرا بے نہ کن۔ وتی مطلب اشیں ظلم بھی کن، گناہ بھی کن، بلے ضمیر آرا آواز داں، بلے آ ضمیر آواز گوش نہ داریت۔ تو اللہ پاک فرمانی، ما اے ہر انسان نفسارا یہ سمجھ داتا کہ تو شر کنگا یا خراب کنگا، یعنی تئی قاضی تئی توکا نشتا۔ فجور ہر ہما عمل آرا گوشن کہ یہ انجام بد بہ بی۔ جیسے کہ مطلب اشیں کہ یک مردمے دروگ بندی، سمجھتے نا؟ آئی انجام صاف ظاہر بدیں، ظلم انجام بدیں، خیانت انجام بدیں، تکبر انجام بدیں، اللہ نافرمانی انجام بدیں، کفر انجام بدیں، نفاق انجام بدیں، ہر چیزی طرف کہ بہ بی، آئی ہر چیزے کہ انجام بدیں، اللہ پاک تئی توکا آئی مطلب اشیں کہ آ چیز ایر کتا کہ راہ نہ روے، غلط ہیں، ای راہ خراب ہیں، آئی نفس آرا بالکل گوشیت۔ ہاں، ہما ٹیما نفس نہ گوشی کہ نو یکدم دل سیاہ تری۔ اللہ پاک فرمانی، کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون، دل کہ سیاہ تری، گڑا نو پدا آئی آرا ای چیز سمجھانے تے کہ من چی شر و چی خراب۔ گڑا پدا آئی ضمیر مری، گڑا پدا اگر بدی کاں آرا وش لگی، گڑا پدا گناہ کاں آئی آرا مزہ کیت۔ ورنہ اللہ پاکا انسان توکا، ہر انسان دل توکا یک نورے ایر کتا۔ اے نور آئی قاضی ایں، نور آرا کٹک دنت، نور آئی آرا دباؤ دنت کہ اے گناہ ایشے نہ کنے، اے دزی ایشے نہ کنے، اے غلطیں راہ ایشے نہ کنے، آرا خوف داں، آرا ترس داں، آئی آرا یعنی کہ یک جان لرزگی سرا کیت، بدی نیمگے روگا چہ آرا ترسی۔ نوں اگر آ وتی ہمے نورا را زنگ آلود کن، زنگ آلود کن، یہاں تک کہ پدا اے کارا وتی یلہ دنت۔ انچو کہ گندے تئی ریموٹ گیس سوچاں آخری کار نہ کن، تو وس بکن تئی ریموٹ تئی چیزا پچ بند کت نہ کن۔ اگر ٹی وی ریموٹ ایں، ٹی وی را بھی پچ بند کت نہ کن، چیا سیلی کٹتگاں، بیٹری ختم آں۔ نوں اے مطلب اشیں کہ زنگ آلود بو، یعنی کہ بیٹری۔ ہمے پیما تئی دل توکا جو یک ریموٹے، اشی سل کہ کٹاں، نوں تو پدا گڑا ہرچی کنے ترا ہچ وڑا نہ لگی کہ من غلط ہوں۔ گڑا تو پدا کراچی ءَ چی رمضان ماہ پیدل پیداکے، جنین آدم ہر یک را لٹے گوں، سجیں راہ جنین آدم ءَ گوشتا کہ من چشیں بزگی کاٹی۔ سجیں راہ جنین آدم پیداکا چیا، ما بادشاہ کوہ مراد روگایاں۔ یعنی ہمے پیم اشانی ہما ضمیر یعنی مردہ بنتا۔ ضمیر یعنی انچو مرتا ختم بوتا، نوں یعنی آنا ہچ چیز سمجھانے بغیر ہمے کوہ مراد دیم۔ او گاڑی اب جان بوجھ کر نیت، منی ثواب کم باں۔ جان بوجھ کر گاڑی سوار نہ بی کہ منی ثواب کم باں۔ سمجھتے نا؟ اے سالا ما زیارت کو، دیمے سالا یا قسمت نعرہ جنان بیت رو، انچو گلت۔ ضمیر انسان گندے کہ زنگ آلود بو، گڑا پدا انچیں کار، انچیں فعل کنت۔ ورنہ انسان ضمیر احتجاج کنت، اے انسان ضمیر ہڑتال کنت، اے کاری نہیں تو کنگا ہے، ارا ملامت کنت، یقین بکن۔ آ مردمانی کہ ضمیر زندگاں، بالکل ملامت کنت۔ تو اے چیز اللہ پاک فرمائنگا کہ انسان آرا ما یعنی توکا دو چیز داتا، یا تو آ بدی کن یا نیکی کنت۔ انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا۔ تو انسان ہمیں وڑ انت۔ لہذا یا تو آ شکر گزار بی یا ناشکرا بیت۔ اے دو چیز انسان توکا۔ فالہمہا فجورہا و تقواہا۔ نوں تو بچار ترا اللہ دوئیں توکا چی داتا؟ تو اگر فجور نیمگا ئے، گڑا یاد بدار، گڑا اللہ پاک اشی بھی انجام بیان کتا۔ تو اگر تقوی نیمگا ئے، اللہ اشی بھی انجام بیان کتا۔ نوں تو وتی ضمیر آرا چو یلہ مدے کہ ترا انچو بس ہر جاگہ رو تو گونے گوں۔ آ ہرچ نیمگا روگا ئے تو شے بس شر ئے، چو نہ انت۔ تئی گاڑی، تئی موٹر سائیکل ہر جاگہ رو تو نہ برے، تو ہر سیدھیں راہ وتی منزل ءَ برگ لوٹے۔ اے نہیں ہر جاگہ رو تو شے گاڑی ہر جاگہ رو بلی رو۔ اسٹرنگ سر تو نشتگے چونیا بلی رو۔ تو آئیر کنٹرول کن۔ قد افلح من زکاہا وقد خاب من دساہا۔ تحقیق کامیاب بو ہما مردم کہ آئی وتی نفسارا پاک کو، وتی نفسارا کنٹرول کو، وتی نفسارا شری سرا چلائینت، وتی نفس اسٹرنگ و فرمانارا شری سرا ہم منزل نیمگا برت و سر کت۔ پنج راہاں، لیکن ہما راہ رو کہ آئی منزل راہ انت۔ دگہ یک گاڑی بچار، دگہ نیمگی رو، دگہ گاڑی دگہ نیمگی رو، لیکن یانگو نہ رو، ای وتی دگہ نیمگی رو۔ چہ بورڈ سرا لکھتا، اشارہ داتا کہ ای راہ کوئٹہ روگا انت، ای پنجگور روگا انت، اور ای راہ سیدھا کراچی روگا انت۔ اشارہ کہ کراچی روگی بی، بہ کوئٹہ نیمگا نہ رو، بہ پنجگور نیمگا نہ رو۔ چہ زان من بری منی منزل نہیں۔ زان منی منزل آ نہ انت۔ تو اللہ پاک فرمانی، قد افلح من زکاہا، کامیاب ہما مردم کہ آئی وتارا درست سیدھا ڈائریکشن دات، وتارا پاک کت، وتی کنٹرول زانت، وتی کپگ و پاداگ زانت، وتارا سیدھا برگ زانت، وتی ترتیب زانت، ای نفس کامیاب بو۔ وقد خاب من دساہا، اور نقصے توکا کپت، خسارے توکا کپت، ہما کہ وتی نفسارا دپنی کو، وتی نفسے مطابق چلت، وتی نفسے حکم سرا چلت، ہرچی نفسا گو ہما وڑی کو، ہرچی دلا پرمات ہما وڑی کت، ہرچی کہ آئیے مطلب اشیں کہ گاڑی ہما نیمگا کہ شوق شی شر برو، بس تو ہر جاگہ روے برو، وتی مطلب اشیں کہ اسٹرنگ حفاظت نہ کت، تو اللہ پاک فرمانی، وقد خاب من دساہا، ای تباہ بو، ای برباد بوت۔ ناکام بوتیت۔ کامیاب کئے بو؟ کامیاب ہما بو کہ وتی نفس پاک کو، وتی نفس کنٹرول کت۔ اور ناکام بو، خسارے توکا بو ہما کہ وتی نفس صلاحیتانا دفن کت۔ سمجھتے نا؟ کپت یعنی کہ ایک ملایانی دنبا و کپت کہ ما مہدی و مہدی و اہدی و مہدی تو رحم کان و ذکرا میں قسمت کن و ذکر درجہ بازین و پیغمبر میں مہدی و کپت میں گپے دنبا۔ سمجھتے نا؟ کجی مہدی تنگا؟ آ مہدی کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم گپ جتا، کجی انگا؟ آ کہ کہتے ہیں پوری دنیا ءِ توکا مطلب چے کہ بریکنگ نیوز بی، آ کہ کہتے ہیں جہاد شروع بی، آ کہ کہتے ہیں انڈیا و اسرائیل خلاف جنگ و جہاد اعلان بی، آ کہ کہتے دنیا دگہ رنگی بیت، آ کہ کہتے دنیا توکا امن پدا قائم بی، آ کہ کہتے حضرت عیسیٰ دورہ کہتے کجیں؟ نوں ایشیا بزگا رد کپتا، یکے برے کدی اتکا، سمجھتے نا؟ پدا آئیا بھی ہمدا یک شیرے، مطلب اشیں کہ مشکی و یک بینگے کنڈ کتگ و اشانا پیش داشتگ و، سمجھتے نا؟ جتا تیری بینگ در اتکا، جتا تیری دو کرم، شیرین دو کرم، سمجھتے نا؟ نوں ہما ہمیشی مطلب اشیں کہ پشتا کپتگ ات۔ لیکن اللہ پاک ءِ جو احکاماں، نبی ءِ جو گپاں، آ بالکل پشتا دور داتگ۔ اور ہمیں آسرا نشتہ کہ من بھی مسلمانی ہوں، من بھی قرآن منی۔ قرآن منگ ہمیش کہ تو نماز انکار بکنے۔ من نماز منگ ہمیش گوشاں۔ سمجھتے نا؟ قرآن منگ کہ تو نماز دشمن ببے اور تو مطلب ہے کہ قرآن منگ ہے۔ سمجھتے نا؟ ای طریقہ تی زندگی ہے کہ وسریں وتیں گپانی سر تو چلگا ہے، نہ آنا سر پر نہ بن، کوئی دلیل ثبوت نہیں، تو ہما چیزانی سر زندگی گوازینے۔ تو اللہ پاک یعنی کہ منا و ترا ہمیں چیزا سمجھائینگا انت۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر وقت کہ سورہ شمس ونت، وقتی کہ ہمیں آیتانی سرا اتک، تو اللہ رسول فرمائیں، دعا کت باز، پہ گروگی چمی۔ حضرت ابن عباس فرمانی، واجہ دعا فرمائیں، اللهم آت نفسي تقواها أنت وليها ومولاها وخير من زكاها۔ یہ واجہ پہ مردمی دعا کنگا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وڑی مردمی پہ دعا کنگا انت کہ یا اللہ منی نفسارا تقوا عطا بکن، یا اللہ منی نفسارا پاک بکن، منی نفسارا چہ غلطی راہ و روشاں چہ نجات بدے۔ یک پیغمبری وڑی دعا کنگا انت۔ تو معلوم بو کہ نفس باز خطرناکیں چیزی۔ نفس و شیطان زد کریما راہ من، نفس و شیطان زد کریما راہ من، رحمتت باشد شفاعت خواہ من۔ این نفس باز خطرناکیں چیزی۔ یعنی نفس مردمان ایرونی بنائینتا، مردمان شرابی بنائینتا، مردمان دز بنائینتا، مردمان قاتل بنائینتا، مردمان جاہل بنائینتا، مردمان رسوا کتا، مردمان شر و مردار کتا۔ یعنی نفس ہے کہ مخلوقاتانا ٹھکا مردم نہ کتا، یلہ داتا، یقین بکن ہمیں نفس ہے۔ ہمیں نفس ہیں کہ بازار آلاب کتا، بلند کتا، اشرف کتا، مخلوقات اری کجا چا کجا سر کتا، ای بھی ہمیں نفس ہیں تو۔ ای نہیں کہ نفس صرف برائی، نفس شریں کار بھی کنت، نفس یعنی کہ اعلیٰ کردار بھی کنت۔ یہ سجیں صحابان بھی نفس مان بوتا۔ سمجھتے نا؟ بلے اللہ آنی تعریف قرآن توکا کت، چیا وتی نفسارا کنٹرول کت۔ چیزی کہ تو کنٹرول کو بس ختم، سمجھتے نا؟ مستری چیز وہ کنٹرول ہیں۔ تو ہر وقت نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی کہ ہمیں پیما دعا فرمائیں تا، ہمیں پیما، یا اللہ منی نفسارا تقوی نصیب بکن، یا اللہ منی نفسارا تقوی نصیب بکن۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، یک شپی اللہ رسول صلی اللہ علیہ وسلم یعنی کہ شپا یعنی من چارے دعا، اللهم آت نفسي تقواها أنت وليها ومولاها وخير من زكاها، یعنی اللہ رسول شپا تک یعنی وتی ہمیں لوگے توکا دعا کنگا انت۔ سمجھتے نا؟ تو اللہ پاک فرمانی، کامیاب وہ مردم کہ وتی نفسارا کنٹرول کو، ناکام وہ مردم کہ وتی نفسے یعنی کہ تباہ بوت۔ تو پمیشا یک عالمی فرمانی، حضرت مولانا ابوالحسن ندوی رحمت اللہ علیہ، کہ انسان وت یک جنگلی، جنگل توکا گندے چونی چونی جانور است، انسان توکا انچی انچی جانور است۔ شیر انت تو، پلنگ انت تو، باری چی چی انت تو، یعنی کچک و درندگی انسان توکا است۔ گندے انسان وتی جنگلا را، وتی جندا را، یعنی جنگل جانورا کنٹرول کو، گڑا آئی مٹ نیست۔ سمجھتے نا؟ اگر گندے انسان ءَ وتی جانور کنٹرول نہ کتاں، یقین بکن، انچیں درندہ انسان کہ آئی گپ نہ بیت۔ سمجھتے نا؟ انچیں درندہ انسان لوگ مرچاں انچیں شومیں مخلوق درتکا، لوگاں رواں دزی کناں، پدا اودا مالاں بھی صفا کناں۔ یعنی دور چہ ساتھ جنین آدمی دوستش بھی ہمودا آئی ءَ گوما بدکاری بھی کنگا انت۔ خدا قسم مرچاں ہمیں وڑ بوگا انت۔ یعنی کہ دزانی توکا بے غیرت، بے حیا، بے شرم، یعنی کہ اے پیمیں بھی در اتکا۔ پدا حال کہ لوگ بھی صفا کتا، عزت بھی لوٹتا۔ یعنی انسان وڑیں درندہ نیست۔ پمیشا اللہ پاک فرمائے، اولئک کالانعام بل هم اضل۔ اے حیوان چی بھی گندہ تریں انسان۔ انگا جیو حیوان، انسان چہ حیوان چی بھی گندہ تریں، انچیں خطرناکیں چیزے انسان۔ تو اللہ پاک پمیشا فرمانی، کامیاب ہما مردم کہ آئی وتی نفس ءِ مطلب اش کہ کنٹرول ءَ را کت۔ کذبت ثمود بطغواها، ثمود ءَ جٹلائینت وتی سرکشی وجہ چی۔ ثمود ہما قوم صالح علیہ السلام ءِ قوم ات جو وتی نبی ءَ را، حضرت صالح علیہ السلام ءَ را جٹلائینتی۔ سمجھتے نا؟ سک یعنی کہ پریشانی کت۔ تو اللہ پاک فرمانی، پدا ہمیشانی توکا مخلوقاں چی گوشت کہ اگر تو اے کوہ چی اشتری کشے گڑا ما تئی سرا ایمان کار۔ حضرت صالح علیہ السلام دعا کو، اللہ پاک کوہ توکا چی اشتری در کت۔ نو آ قوم توکا پدا یک مردمے بس صرف ایمان آوا ہما قوم توکا۔ تو اللہ پاک ہمیں نیمگا اشارہ دیگا کہ انسان بچار۔ کذبت ثمود بطغواها اذ انبعث اشقاها۔ وقتی کہ آئی توکا یک بدبختی پاد اتک، یک بلائیں بدبختی پاد اتک۔ چی واسطہ پاد اتک؟ اشترے کشگے واسطہ۔ فقال لهم رسول الله ناقة الله وسقياها۔ تو آ قوم توکا رسول پاد اتک۔ آ رسول گو کہ اللہ ءِ اشتر انت، تو ایشی آپ ءِ ورگ ءِ باری انت، اللہ ءِ اشترا را نقصان مدیت۔ یک روچے اشتر آپ وا، یک روچے قوم آپ وا، یک روچے پوری قوم ءِ باری، یک روچے اشتر ءِ باری۔ لیکن بدبخت پاد اتک، قذار بن سالب گوشتی، من اشترا کلی۔ جنینیا گوشت کہ تو اشترا کشے، گڑا من گوں تو دوستی کی چونا۔ گوشی، من اشترے کشگ منی کار ہے۔ تو اشترے سرا حملہ کو۔ سمجھتے نا؟ اشترے پادا گڈتاں، اشترا را شہید کت۔ فکذبوه فعقروها، آیا دروگ بند کت و اشترے پادگانا گڈت، اشترا را ہلاک کت، شہید کت۔ فدمدم علیہم ربهم بذنبهم فسواها۔ گڑا پدا اللہ تعالی وتی عذاب دور دا اور درسانا بطور عذاب سزا دات و برابر کتنت، یعنی درسانا نیست و نابود کتنت، پوری قوما را تباہ کت و برباد کت۔ چما مسلمان دیم چیچو کہ مسلمان تا، پوری قوم تباہ کت۔ ولا يخاف عقباها، اللہ نہ ترسی کہ انجام چی بیت۔ دنیا توکا وزیری، بادشاہی، صدری اکشی نہ کنے کہ حالات خراب باں، ہڑتال بی، سمجھتے نا، نہ کنے کہ ادا مطلب اشیں کہ احتجاج بی، چی بی، اور ٹکراؤ بی گوں پولیس گوما، پتراؤ بی وغیرہ وغیرہ۔ لہذا بازیں خطرناکانا و ناگران، جیسے کہ عمران خان دنیا وتی پشتا بنائیں تے بچار ہر روز گپیں کہ جیل بی، بلے جیل نہ بی، سمجھتے نا؟ چیا زان کہ جیلی بکناں، پدا حالات خراب باں۔ لیکن اللہ پاک فرمائی، من نہ، من یکے کشگا بیائیں، گرگا بیائیں، منا کسی پرواہ نہیں کہ کے منی خلاف چی کن، کے منی بارا چی گوشی۔ منا اے چیزے ترس نیست کہ منی خلاف چی ہڑتال بی، یا چی گپ بی، کے چی گوشی، کے کجام بکواس کن۔ نا، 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 نا۔ ولا يخاف عقبا۔ پوری قوم اللہ گوشی من تباہ کو، منا اے چی ترس نہ بو کہ پشتا پدا چی بیت، پشتا پدا مخلوق چی گوشی یا مردم چی گوشن۔ نا، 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 اے پرواہ منا نیست۔ تو برحال اے سورت، اے سورت اختتام بو۔ تو اے سورت توکا مستریں پیغام ہمیشیں، وتی نفسا پاک کنت۔ نفس پاک کنگ طریقہ ہمیشیں، وتی نماز، روچگ، وتی تلاوت، وتی چیزانی سرا خصوصی توجہ مردم بداں۔ دعا بکنت کہ اللہ پاک مارا و شمارا عمل توفیق نصیب بکنت۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. یا اللہ، یا پروردگار، نندہ قبول منظور فرما۔ یا اللہ، عبداللطیف جان، عبیداللہ جان کامیاب فرما۔ یا اللہ، بھائی مختیار، ابو محمد ظہیر صدیقی، حاجی یوسف، عطا شاد، احمد، ابو اسامہ، ادھر صحابت کامیاب فرما۔ یا اللہ، بھائی عبدالخالق شفاء کامل عاجل نصیب فرما۔ یا اللہ، بھائی عبدالرحمن اور جنت الفردوس نصیب فرما۔ یا اللہ، مخیر حضرات معاونین آباد کامیاب فرما۔ یا اللہ، ہن جنت الفردوس اعلیٰ مقام نصیب فرما۔ یا اللہ، لوگ والے پریشانی دور فرما، وامدار غم مشکلان دور فرما۔ یا اللہ، یا پروردگار، مئے گوشداروکانا درسانا اجر عظیم عطا فرمانی، جملہ مشکلات دور فرما۔ یا اللہ، ذگری برادری ہدایت نصیب فرما۔ یا اللہ، مریضان شفا عطا فرما۔ یا اللہ، بھائی امرارا، یا اللہ، مشکل و پریشانی چی نجات عطا فرما، مشکل و پریشانی دور فرما۔